الیکشن کی تیاری ہماری مکمل ہے۔ انشاءاللہ 8 تاریخ کو الیکشن ہونے جا رہے ہیں اور میں پرامید ہوں۔ میں نے تقریباً ہمارے سارے ڈویژنز کا دورہ ہوا ہے، کچھ سی ایس صاحب نے کیے ہیں، کچھ میں میں خود موجود تھا، جیسے آج یہاں موجود ہوں۔ اوور آل ان کی تیاریوں سے میں مطمئن ہوں۔ انشاءاللہ ہمارے الیکشن صاف، شفاف اور پرامن ہوں گے۔ یہ واقعات ماضی میں بھی ہوتے رہے ہیں اور الحمدللہ وہ تینوں کینڈیڈیٹ ہمارے ٹھیک ٹھاک ہیں اور محفوظ رہے ہیں اور ہمیں امید ہے کہ آئندہ ایسے واقعات نہیں ہوں گے۔ لیکن ظاہر ہے ایک دہشت گردی کا ماحول چل نکلا ہے، لیکن امید ہے کہ ہماری انتظامیہ اور فورسز اور ایجنسیاں اس پہ کام کر رہی ہیں تاکہ ہمارے الیکشن میں کوئی رکاوٹ۔ بلوچستان ءَ لس گچینکاریانی بابت ءَ تربت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ اے دیوان ءَ سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ امن ءُ ایمنی ءِ جاور ءُ ہالانی بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ دیوان ءَ ادارکی تہی کارانی صوبائی وزیر، چیف سیکرٹری بلوچستان ءُ ایدگہ ہمگرنچیں عہدیدار ساڑی بوتگاں۔ دیوان ءَ پد سروزیر بلوچستان ءَ میڈیا ءَ گوں گپ ءُ تران ہم کتگ۔ بلوچستان ءَ لس گچینکاریانی بابت ءَ تربت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ اے دیوان ءَ سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ امن ءُ ایمنی ءِ جاور ءُ ہالانی بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ دیوان ءَ ادارکی تہی کارانی صوبائی وزیر، چیف سیکرٹری بلوچستان ءُ ایدگہ ہمگرنچیں عہدیدار ساڑی بوتگاں۔ دیوان ءَ پد سروزیر بلوچستان ءَ میڈیا ءَ گوں گپ ءُ تران ہم کتگ۔